ادھر آواز آ رہا ہے نا؟ زیادہ کہتے ہیں ادھر ہے آواز۔ ادھر آواز زیادہ آ رہا ہے۔ ادھر زیادہ۔ آگے ڈال، آگے پیچھے ڈال۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ طبیعت سدھا ٹھیک ہے؟ میں ہاں محمد اصغر۔ ویورز، اڄ جیڑھی ساݙی ویڈیو ہے بھئی، بہت خاص قسم دی ویڈیو۔ شروع کرݨ توں پہلے میری گزارش ہے کہ میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن بٹن کوں آل تے پریس کرو، ویڈیو چنڳی لڳے تو دوستاں دی شیئر کریسو۔ تے ویندے پئے اساں ہݨ۔ ناظرین، اساں فائنلی فتح پور پہنچ ڳئے ہیں۔ تے ٻہوں زیادہ رش ہے کہ عوام کوں قبر دے نزدیک نہیں آوݨ ݙیندے۔ تے اساں لوگاں کول وی تحقیقات کیتی، اصل کیا ڳالھ ہے پئی۔ تاں لڑکی دے والدین کول وی پچھا ہے تے لڑکی دے والدین دا ایہو ہی مطالبہ ہے کہ ساݙی لڑکی زندہ ہے، قبر کھودی ونڄے تے تہاݙے سامݨے آ ویسن۔ اللہ بہتر ڄاݨدے قبر اچوں آوازاں ہن کہ کائنا۔ پہلے ݙینہہ تاں لوگ کافی آہدے رہن کہ بھئی واقعی آوازاں آندیاں رہین، لیکن ہݨ کیا ماجرا ہے کہ پولیس والے ونڄݨ نہیں ݙیندے، کرفیو نافذ ہے پیا۔ تے لڑکی دے والدین او آہدن کہ بھئی ساݙی لڑکی کوں پیٹ ہے پیا، جیندے وچ انہاں دے آکھݨ والے ہن کہ یعنی کہ انہاں دے ساورے آ کہ بھئی تہاݙی لڑکی بیمار ہے کافی تے اوکوں گھن ونڄو، ولا اچانک اوندی ڈیتھ تھی ویندی ہے۔ تاں لڑکی دی والدہ آہدی ہے کہ بھئی ساݙی لڑکی تے تیزاب وی سٹا ڳئے۔ کہ اصل اے حقیقت ہے کہ قبر کھودی ونڄے، لڑکی دا پوسٹ مارٹم کیتا ونڄے تے اصل نتائج کیا نکلدے ہن پئے۔ دراصل اے حقیقت ہے پئی۔ تے اتھوں دے لوگاں دا وی آکھݨ ہے کہ بھئی لڑکی نال ظلم تھیا ڳئے۔ تاں لہذا اڳلی ویڈیو نال بݨیسوں۔ کل the debt ہے پئی، ݙیکھو کل کیا لائحہ عمل نکلدا ہے، تاں بھراواں نال شیئر کریسوں۔ تے پلیز چینل میرے کوں سبسکرائب کر ݙیوائے۔ اللہ حافظ، اللہ سوہݨے دی امان۔